اسلام عليڪم دوستو جيئن ته آئون توهان جو پنهنجو مٺا خان اڄ توهان جي لاء هڪ دلچسپ ڪهاڻي کڻي آيو آهيان سهڻي ميهار جي سهڻي ميهار جو پاڻ ۾ عشق هو سهڻي ڇا ڪندي هئي رات جو روز دلو کڻي درياء مان تري ڪري درياء جي هن ڪناري تي ويندي ميهار سان ملڻ لاء هنن جو هر رات جو اهو سلسلو هوندو هو ان وچ ۾ هڪ الله وارو بزرگ درياء جي وچ ۾ پاڻي جي مٿان مصلو وڇائي نماز پڙهندو هيو سهڻي جو به ٽيم اهو ئي هوندو هو اتان کان درياء مان وڃڻ جو ۽ ان بزرگ جو به ٽيم اهو ئي هوندو هو نماز پڙهڻ جو بزرگ ڪافي دفعا سهڻي کي ڏٺو ته سهڻي روز منهنجي نماز قضا ڪري ٿي هڪ ڏينهن هن سوچيو اڄ سهڻي جيڪڏهن منهنجي اڳيان مٽي ته آئون سهڻي کي ٻانهن مان جهلي ان کان پڇندس ته تون منهنجي نماز ڇا جي لاء وڃائي ٿي ته دوستو سهڻي پنهنجو دلو کڻي جيڏي مهل دريا ۾ لٿي دريا ۾ لٿي ترندي ترندي ان بزرگ جي سامهون ڪراس ڪئين ته ان بزرگ پنهنجي نماز ڇڏي سهڻي کي ٻانهن مان جهليو سهڻي کي چيائين سهڻي تون منهنجي روز نماز قضا ٿي ڪرين ڇا توکي آئون هتي ڏسڻ ۾ نٿو اچان ۽ توکي اها خبر آهي ته آئون الله جي عبادت ۾ هوندو آهيان ۽ پوء به تون منهنجي نماز خراب ڪندي آهين دوستو اتي سهڻي ان بزرگ کي جواب ڏنو ته اي الله جا پيارا الله جا ٻانها تون مون کي نماز جي دوران ڪيئن ڏسندو آهين تون ته الله جي عشق ۾ منهنجي مالڪ جي عشق ۾ هوندو آهين پوء توکي آئون هتان ڪيئن ٿي ڏسڻ ۾ اچان جي مون کان پڇندين ته آئون ڪنهن انسان جي عشق ۾ هر روز وڃان ٿي پر مون کي دنيا جي ڪا به شيء ڏسڻ ۾ ڪانه ايندي آهي تون به مون کي ڏسڻ ۾ ڪونه ايندو آهين پوء شايد تنهنجو عشق ڪچو آ ۽ ان بزرگ کي سهڻي چيو اي بزرگ تنهنجو عشق ڪچو آ ڇو جو تون الله جي عشق وارو آهين ۽ تون الله جي عشق ۾ آئون هڪ انسان جي عشق ۾ ايتري انڌي ٿي ويندي آهيان جو مون کي دنيا جي ڪا شيء ڏسڻ ۾ ڪونه ٿي اچي ۽ تون ته الله پاڪ جي عشق ۾ هوندو آهين پر تنهنجو جي اگر عشق سچو هجي ته پوء توکي ڪا شيء ڏسڻ ۾ نه اچي ها تنهنجو عشق جيڪو آهي سو ڪچو آهي هن بزرگ ان ڳالهه تي سوچي سهڻي کي چيائين واقعي ۾ تون سهڻي سچ ٿي چوين ۽ تون پنهنجي جڳهه تي درست آهين شايد منهنجي ئي عشق ۾ ڪا ڪمي آهي ان ڪري اڄ کان پوء سهڻي آئون هن جڳهه تي نماز نه پڙهندس ۽ هي رستو تنهنجو آهي توکي ئي مبارڪ هجي ۽ مون غلطي ڪئي توکي روڪيو بهرحال هن درويش کان اجازت وٺي سهڻي پنهنجي ميهار ڏانهن هلي وئي ميهار سان ملاقات ڪندي ڪندي ٿوري گهڻن ڏينهن ۾ سهڻي جي سس کي اها خبر پئجي وئي ته منهنجي نونهن جيڪا آهي رات جو هر روز ميهار سان ملڻ ويندي آهي ميهار سان ملڻ ته ويندي آهي پر هڪ دلي جي ذريعي هو دريا ڪراس ڪري وڃي ڪري ميهار سان ملندي آهي وري ان دلي جي رستي سان هو دريا ڪراس ڪري پنهنجي گهر ايندي آهي هن ان ڳالهه جي ڇان بين ڪئي، ڇان بين ڪندي ڪندي هن کي اها خبر پئجي وئي ته سهڻي فلاڻي جڳهه تي دلو رکي ٿي، وري پنهنجي ٻي رات اچي اتان دلو کڻي ٿي ۽ درياء پار وڃي ٿي ته هن سهڻي جي سس ڇا ڪيو، سهڻي جي سس اهو ڪيو ڪنهن وڃي ڪنڀار کي منٿ ڪئي ان سان صلاح ڪري ۽ هڪ ڪچو دلو يا گهڙو چوندا آهيون پاڻ ان کي دلو به چوندا آهيون هو ٺاراهيندي آهي پر ڪنڀار کي چيائين مون کي اهڙو دلو ٺاهي ڏي جو دنيا جو ڪو به ماڻهو ائين محسوس نه ڪري ته ڪو هي ڪچو دلو آهي سائين منهنجا سهڻي جي سس اهو دلو ڪچو ٺاراهي. اهو سهڻي جتي دلو رکندي هئي پڪو اهو دلو کڻي ڪري ان جڳهه تي اهو ڪچو دلو ڇڏيائين دلو ڇڏي رواني ٿي وئي هن کي پڪ آ ته رات جو وري سهڻي ان دلي کي کڻي ڪري ۽ ميهار سان ملڻ ويندي جيڏي مهل هي دلو کڻي ويندي درياهه جي وچ تي دلو هن جو ڳري ويندو سهڻي جيئن آئي ميهار جي عشق ۾ دلو کڻي هن اهو به ڪونه سوچيو ته ڪوئي دلو ڪچو آهي يا پڪو آهي بس بسم الله ڪري درياء ۾ لهي پئي لهي پئي هلندي هلندي درياء جي وچ سير ۾ جڏهن آئي وچ سير ۾ جڏهن آئي ته دلو ته ڳري ختم ٿي ويو سهڻي ٻڏڻ لڳي ٻڏڻ لڳي ميهار ڏٺو ته منهنجي سهڻي جيڪو آهي درياء ۾ ٻڏي پئي ميهار به اتان ڏنو ٽپ درياء ۾ هنن جو عشق محبت درياء ۾ جيئن لٿا امر ٿي ويو امر ٿي ويو ته هنن جي درٻار سهڻي ۽ ميهار جي اڄ ڏينهن تائين به دوستو شهدادپور شهر آهي جيڪو سانگهڙ ضلعي جو هڪ تعلقو آهي ان ۾ اهو ٻئي مزارون آهن سهڻي ۽ ميهار جون سو دوستو هي ڪهاڻي هئي سهڻي ميهار جي اميد آهي توهان دوستن کي پسند ايندي جي اگر هي توهان کي ڪهاڻي پسند اچي ته منهنجي هن چينل مٺا خان کي سبسڪرائب ڪندا لائڪ ڪندا ته دوستو آئون توهان کان اجازت وٺندس توهان جو پنهنجو مٺا خان عرف مٺل مست سنڌ سلامت ساٿ سلامت.